تلاوت کلام پاک کے لیے دعوت دوں گا جناب قاری المقری جناب قاری محمد اسلم صاحب کو وہ آئیں آپ کے سامنے تلاوت قرآن مجید اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر صدق الله العظيم جناب قاری محمد اسلم صاحب